السلام علیکم my dear friends, Rizwana تبسم درانی ایک دفعہ پھر آپ کے ساتھ واک ٹریک پر۔ اور یہ واک ٹریک جو ہے، آپ کو بتاتی چلوں، یہ ہے ملٹن میں۔ اس وقت میں موجود ہوں جناب ملٹن میں، اور پیچھے وہ دیکھیں لمبی روڈ آ رہی ہے، وہاں سے واک کرتے ہوئے یہاں پہ پہنچے ہیں۔ اور یہاں پہ میں آپ کو دکھاؤں، یہ ٹریفک، یہ گاڑیاں، برق رفتاری اور یہ سسٹم کہ یہاں گاڑیاں جا رہی ہیں لیکن شور نہیں ہے، پولوشن نہیں ہے، دھواں نہیں ہے۔ اور آج روٹین کے حساب سے تھوڑا سا موسم گرم ہے، جو کہ ہمارے لیے خوشگوار ہے۔ یہاں کے لوگ کہہ رہے ہیں کہ جی گرمی ہے، جبکہ میں سمجھتی ہوں کہ بڑا پلیزنٹ موسم ہے۔ دیکھیں، اس وقت ٹائم ہو رہا ہے جناب 7 بج رہے ہیں غالباً، 8 بج رہے ہیں، اور سورج دیکھیں آپ کہاں پر ہے۔ یہ آپ ذرا دیکھیں سورج، اور ابھی تک یہ دیکھیں سورج فل عروج پر ہے اور شام کے 8 بج رہے ہیں۔ یہ جی ہو گیا میرا سٹارٹ، اور اب میں ڄلدی ہاں جیڑھا ہݨ ڄلدی پئی آں سرائیکی والے پاسے، کیونکہ پروں کئو وی آ ڳئی ہے کہ رضوانہ سرائیکی کیوں نہیں الیندی۔ اے ݙیکھو، اے اشارے تے گاݙیاں کھڑن تھیاں۔ اور ہیں وقت جیلے میں تہاکوں جیڑھی شخصیات نال ملویندی ہاں، یقیناً تساݙے واسطے وی بڑی خوشی دی ڳالھ ہوسی۔ اور تونسے شریف دے لوگ اور تونسہ اتے اساݙی اتھاں اپݨا اللہ داد میموریل ہسپتال، انہاں دے جناب سب توں وݙی کاوش کرݨ والے میرے نال ہیں وقت کپل موجود ہے جناب رحیم بخش جروار، جے کہ تساں ڄاݨدے وے، جنہاں نے زمین ڈونیٹ کیتی تے اتھاں ہک ہسپتال تعمیر تھیا، جیڑھا کہ اڄ چلدا پئے، رواں دواں ہے۔ تہاݙی کوششاں نال، تہاݙی محبت نال، تہاݙے خلوص نال اور تہاݙی ڈونیشن دے نال۔ ڄلدے سے جناب، میں پہلے رحیم بھائی کولوں پچھدی ہاں۔ اے ݙیکھو جناب، اتھاں موجود ہن باجی نسیم بلوچ اور بیٹھے ہن رحیم بھائی۔ السلام علیکم رحیم بھائی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال چال ہے؟ بالکل ٹھیک ہے، الحمدللہ۔ خیریت نال، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے، دعا۔ اچھا، ذرا اتھاں پچھوں روشنی، اٹھی کھڑو ذرا۔ اے ای تھی آؤ۔ ہاں، اے ای۔ اچھا، رحیم بھائی، اڄ تساں اتھاں کینیڈا، اڄ اساں ݙیکھو اساں تونسے ملے ہاسے، جی ہاں۔ ملتان ملے ہاسے، اڄ اساں کینیڈا۔ الحمدللہ، الحمدللہ، بس اللہ تعالیٰ نے کرم نوازی کیتی ہے۔ جی۔ اتھاں ملٹن، ٹورنٹو دے نال اساں پہنچ ڳئے ہیں۔ جی۔ سارے ٻال اتھاں ہی ہوندن۔ اساں وی گرمیاں چ اکثر نکل آندے ہیں۔ ویسے تاں ہݨ ساݙی پرماننٹ ریزیڈنس تھی ڳئی ہے کینیڈا دی۔ جی ہاں۔ تے انشاءاللہ اساں گرمیاں اتھاں ہی گزریسوں، سردیاں ولا پاکستان وچ گزریسوں۔ جی ہاں۔ اتھوں دی ماحول، آب و ہوا اتنا صاف ستھری ہے، کوئی مٹی کائنی، دھوڑ کائنی، پولوشن کائنی، دھواں کائنی، شور کائنی۔ سب کولوں وݙی وجہ اے کہ اتھوں دے جیڑھے حکمران ہن، او عوام دے نال، اپݨے ملک دے نال مخلص ہن۔ انہیں اپݨے قربانیاں ݙے کے تے اے ملک اتنا ڈیولپ کیتے۔ اے ٹیکس گھندن اور ٹیکس دے نال سہولتاں ݙیندن۔ اساں سینئر سٹیزن دی حیثیت نال 60 سال کنے اتے ساݙی عمر ہے، ساݙے واسطے ڈاکٹر فری ہے، دوایاں فری ہن، جتھاں ونڄو عزت کریندن، کرسی پیش کریندن، سٹوریں چ ونڄو اتھاں ریٹ لکھے کھڑے رہندن، سامان چاؤ ولا اوندی کمپیوٹر تے پیمنٹ کرو، نہ کوئی اٹینڈنٹ ہے، نہ کوئی چیکنگ ہے، نہ کوئی چوکیدار ہے۔ اتنا مطلب ہے، نہ اتھاں کوڑ ہے، نہ اتھاں فریب ہے، نہ اتھاں ملاوٹ ہے، نہ اتھاں دھوکا ہے، نہ اتھاں جھوٹ ہے۔ ایں حساب نال اے قوماں ساݙے کولوں ٻہوں اڳتے نکل ڳئن۔ اصل اے حقیقت تے جے ہئی مسلمانیں دے نال، لیکن مسلمان صرف مسلمان دی حد تک رہ ڳئن۔ ناں دی حد تک۔ لیکن ساݙا جیڑھا کلچر ہا، او ڈیولپ انہیں اپنا گھدے۔ اے لوک جیڑھے ہن، انسانیت دی بڑی قدر کریندن، صرف انسانیت دی نہیں، ہر ذی روح دی قدر کریندن۔ اتھاں کوئی کہیں جانور کوں مار نہیں سڳدا، کہیں جانور کوں مطلب ڈسلوکیٹ نہیں کر سڳدا۔ ایون تساں اگر جنگل وچ سیر ودے کریندے وے، تہاݙے اڳوں نانگ آ ڳئے، تساں نانگ کوں مار نہیں سڳدے قانونی طور تے۔ اوکوں اپݨا رستہ ݙیو اور تساں کھڑ ونڄو۔ ایویں اگر روڈ دے اتے کوئی بدکھاں یا جانور اݙ کے کھڑ ڳئے، ساری ٹریفک اتنے تک جام تھی ویندی ہے جتنے تک او پرندہ اپݨی مرضی نال اپݨے جائے وقوع تک نہیں پہنچ ویندا۔ واہ۔ اے حال ہے اتھوں دا۔ اور مطلب ہے کہ انسانیت اور ذی روح اور جان دی ٻہوں زیادہ قدر ہے، ریسپیکٹ ہے، عزت ہے، اس واسطے اے قوماں ٻہوں زیادہ اڳتے نکل ڳئن۔ حالانکہ قدرتی وسائل دے حساب نال ساݙا پاکستان انہیں لوگوں کولوں ٻہوں زیادہ اڳوں تے ہے۔ ساݙے کولوں چھی موسم ہن، ساݙے کولوں دریا ہن، ساݙے کولوں سمندر ہے، ساݙے کولوں پہاڑ ہن، ساݙے کولوں میدان ہن، ساݙے کولوں جنگلات ہن۔ ساݙے کولوں سب کولوں وݙی ڳالھ اے ہے کہ نوجوان طبقہ ہے، لیبر ہے، لیکن اوندے باوجود اساں ترقی نہیں سے کر سڳدے، صرف اس واسطے کہ ساݙے جیڑھے حکمران ہن، او مطلب مخلص نہیں، نہ ملک نال، نہ عوام نال، نہ انسانیت نال مخلص ہن۔ پتہ نہیں او کتنی دیر تک اوں دولت کوں کھاسن، جتنا کہ او اکٹھا کیتی کھڑن۔ کوئی انہاں کوں پرواہ کائنی، غریب عوام بکھ مردی پئی ہے۔ اے لوگ جیڑھے ہن، کوئی پتہ نہیں لڳدا، ہکو جیہے گھر وچ ٻیٹھن، ہکو جیہے سکول وچ پڑھدے پئن، ہکو جیہے ہسپتالیں وچ اٹینڈ کریندے پئن۔ کوئی مطلب امیر غریب دا اتھاں فرق ہی کائنی۔ ہاں، بالکل۔ بالکل ہکو جیہی ٹریٹ کریندن، سارے واسطے ہکو جیہاں قانون ہے، ہکو جیہی سہولت ہے، ہکو جیہاں ٹیکس ہے۔ جی ہاں۔ ٹیکس اگر اکٹھا کریندن تو اوندے حساب نال او سہولت وی ݙیندن اپݨی عوام کوں۔ بہرحال بھراوو، اے جیندے دی جنت ہے، اے علاقہ جیڑھا، جتھاں اساں آئے ودے ہیں، کینیڈا تھی ڳیا، امریکہ تھی ڳیا، برطانیہ تھی ڳیا، یورپ جیڑھا سارا، مطلب ہے کہ جتھاں جتھاں عوام نال اوندی حکومت مخلص ہے، او ملک وی ترقی کر ڳئے، جی۔ تے او عوام وی سہولتاں نال مالا مال ہے۔ ماشاءاللہ۔ بہرحال اللہ تعالیٰ انہیں کوں کوئی ہدایت ݙیوے تے کوئی ملک دی خدمت کرن، قوم دی خدمت کرن۔ مہربانی، اللہ تعالیٰ۔ رحیم بھائی، تساں اتھاں آ ڳئے وے اور اتھوں دی زندگی اور اتھوں دا موسم اور اتھوں دے سارے چیزاں کوں انجوائے کریندے پئے وے۔ پچھلے دا کیا کر رہے وے؟ پچھوں ساݙی دیہات، ساݙا تونسہ، ساݙی ݙیکھو، اساں اٹیچمنٹ ساݙی ہے پئی ہݨ وی۔ جی۔ اساں جیڑھی پہلے خدمت کریندے رہ ڳئے ہیں، او مطلب کر رہے ہیں، ہݨ وی اساں خدمت کریندے پئے ہیں۔ لوکاں کوں دعوت ݙیندے پئے ہیں کہ تساں آؤ، اساں تہاݙی اتھاں خدمت کروں۔ اگر کوئی ٻال یونیورسٹی داخلہ کر گھن سڳدے، اساں آہدے پئے انہیں کوں بھئی داخلہ گھنو، اساں انہیں دی مالی وی امداد کریسوں، معاشی وی امداد کریسوں، انہیں کوں گائیڈ لائن we ݙیسوں۔ اے وی ذرا ݙسو۔ میرے مطلب ہے کہ ݙو ٻال تے ݙو دھیریں تے ݙو پتر انہائیں تے ہن۔ الحمدللہ او ہݨ وی خدمت کریندے پئن لوکیں دی، عوام دی، اور بعد وچ وی انہیں اچ اوہو جذبہ ہے جیڑھا اساں لوکیں نال ہمدردیاں کیتن، لوکیں دی خدمت کیتی ہے۔ ہݨ وی ساݙیاں ہمدردیاں پاکستان نال ہن، عوام نال ہن، ساݙے اپݨے علاقے نال ہن، ساݙے رشتہ داریں نال ہن، ساݙے دوست احباب ہمسائے نال ہن۔ جی، جی، جی۔ ہاں، مہربانی، اللہ تعالیٰ سارے کوں خوش رکھے، خیر ہووے، دعا کرائے ساݙی صحت واسطے اور ساݙی آخرت واسطے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ۔ اساں کٹھے ہیں۔ ہاں، کٹھے ہیں۔ ہاں، انشاءاللہ۔ جی، اے باجی نسیم بلوچ جی، اے ساݙے نال ہن ہیں ویلے۔ جی باجی۔ ساݙی سنگت برقرار ہے۔ ہاں۔ ساݙی رضوانہ ساݙے نال برقرار کھڑی ہے تے۔ ہاں۔ اور رضوانہ جیڑھی ہے، اے انمول ہے، بس۔ واہ باجی واہ، تساں سو ڳالھ ہن، ہکا ڳالھ۔ ہکا ڳالھ ہے، تساں ہکا ڳالھ کر تے کہاݨی مکائی ہے چا۔ رضوانہ ساݙی انمول ہے۔ ہاں۔ ملک دی خدمت، عوام دی خدمت، یتیم، غریب، ہر کہیں دے اتے ایویں ہوندی ہے جیویں او پرندہ اپݨے ٻال پریں اچ ݙٹھی ٻیٹھا رہندے۔ رضوانہ او رضوانہ ہے۔ واہ باجی واہ۔ ہاں۔ اور جناب، اے او باجی ہن جنہیں دے نال اڄ اتھاں میں کینیڈا اور اتھاں ملٹن اچ میں انہیں دے کولوں آئی ٻیٹھی ہاں۔ میں ٹورنٹو ایٹوبیکو توں چلی ہاں، اڄ میں انہیں کوں ملݨ واسطے آئی ہاں۔ اور اڄ میرا اتھے انہیں دے نال ݙو ݙینہہ دا میرا سٹے اتھے ملٹن وچ ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں پاکستان وچ اکٹھے رل کے کم کریندے پیوں تے اتھاں وی اساں کٹھے ہوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور جناب، میں جیویں تہاکوں آکھے می کہ میرا اڳلا پروجیکٹ شیلٹر ہوم ہے، اور میری شیلٹر ہوم دی کوشش ہے کہ میکوں ولا باجی والی کر کوئی زمین ڈونیٹ کرے چا ملتان اچ۔ تے اساں اتھاں ہک شیلٹر ہوم بݨا کھڑوں۔ تے میکوں پوری امید ہے کہ اگر اتھاں ہسپتال انہاں دی کوششاں نال بݨ ڳئے تے ملتان دے وچ شیلٹر ہوم we ضرور بݨسی۔ اور اساں او شیلٹر ہوم انشاءاللہ اتھاں ساݙا آوݨ دا، میݙا تے خاص طور تے باجی ایہو مقصد ہی وے کہ میں ٻالیں کوں مل آواں اور ڈونر لبھاں، ڈونر کٹھے کراں اور ملتان دے وچ ہک او شیلٹر ہوم بݨاواں جیڑھا او ہر غریب، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ٻڈھڑا، بے سہارا ٻچہ، ہر کوئی اتھاں راہوے۔ اتھاں راہوے۔ اور اساں اتھ ݙوہیں ڄݨے رل کے اساں خدمت کرنی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لیکن ساݙے لوگ ذرا اپݨا دل وݙا کرن۔ ہاں۔ اور اوندے وچ ہمدردیاں پیدا کرن لوگیں واسطے۔ ہاں۔ اے عوام ساݙی نال ہوسی تے اساں کجھ کر سڳسوں۔ کر سڳسوں، جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل۔ کئی شے نہیں کر سڳدے۔ انہاں دے بغیر تے اساں اندھے ہیں۔ ہاں، بالکل۔ اے ݙیکھو جناب، اے ٹریفک چلدی پئی ہے۔ اے ݙیکھو، کوئی ہارن کینی وڄدا پیا، کوئی وی اتھاں گݙی دا ݙیکھو، کیویں گݙیاں ویندیاں پئن، بغیر ہارن دے، بغیر شور دے۔ اتھاں جناب سڑکاں رواں دواں ہن، ہر کوئی اپݨی مستی اچ مگن ہے، کہیں کوں کہیں دی پرواہ کینی، کوئی کیا پاتی ودے، کوئی کݙے ویندا پئے، کوئی کیا پیا کریندے۔ جیویں اساں ترے بندے نکلے ودے سے ہݨ واک دے اتے، اور 8 the time ہی وے، اور 8 دے وڄے اے ہی وقت تساں ݙیکھو کہ دھپ کتنی ساری ہے، اور اتھاں 9:15 وڄے میرے خیال مغرب تھیندی ہے۔ 9:15 وڄے جناب اتھاں مغرب تھیندی وے، اور اوندے بعد ولا عشاء ونڄ تھیسی 10، 10:30 وڄے، 10:30 وڄے عشاء تھیسی۔ 10:30 وڄے دے بعد جناب ولا فارغ ونڄ تھیندوں اساں۔ اور اڄ اتھاں ایں روڈ تے آئے سے تے میں کہ چلو، اپݨا ملٹن دی جیڑھی واک ہے، اے وی تہاکوں ݙکھاؤں اور ملٹن دے مہمانیں نال تہاکوں ملواواں جیڑھے اتھاں آئے ہوئے ہن۔ ماشاءاللہ انہاں دے ݙو بیٹے، ݙو بیٹیاں اتھاں ہن الحمدللہ، اور بڑا اچھا اتھاں ماشاءاللہ سیٹلڈ ہن، ویل سیٹلڈ ہن ٻال سارے۔ اور ہݨ باجی تہاکوں مبارک ہووے، نیشنلٹی مل ڳئی ہے تہاکوں، تساں تے پکے تھی ڳئے ہو اتھوں دے، اور پکے ڈھکے تساں اتھوں دے ہݨ بݨ ڳئے وے۔ دعا کرو میݙے واسطے بھی کوئی چنڳائی تھیوے۔ آمین۔ تے انشاءاللہ۔ ہاں۔ نیک نیت تھیوے، بد نیت بندہ اوکھا تھیندے، نیک نیت تھیوے، کݙاہیں اوکھی نہ تھیسے۔ انشاءاللہ، انشاءاللہ باجی۔ تے جناب، اے اڄ دا ساݙا ولاگ، اڄ دی گفتگو، اور میں کہ چلو میں اتھاں آئی ہاں تے باجی نال تے رحیم بھائی نال تہاݙی ملاقات کراواں، اور انشاءاللہ تعالیٰ اے سلسلہ جاری رہسی۔ اور اساں نال رابطہ کریسو تے ان باکس تے رابطہ کریسو جناب، تہاکوں اپݨا پرپز، اپݨی کاز ݙس ݙتی ہے۔ اساں اپݨے کیتے نہیں جیندے ودے، اساں لوکیں دے کیتے ودے سے۔ اور جیڑھی اساں اے محنت، ہاں، اساں کیا کرنے، کیویں کرنے، اساں کوشش کریندے ودے سے کہ جتی ݙینہہ زندگی دے ہن، جتی ساہ بچائی ودے سے، کہیں دے واسطے کجھ کر ونڄوں۔ اور اللہ دے اڳوں سرخرو تھی کے ونڄوں۔ ہاں، سرخرو۔ کہ اساں اللہ تعالیٰ بھرپور کوشش کیتی۔ اپݨے طرفوں کیتی آسے کوشش۔ ہاں، اپݨے پاسوں۔ جی ہاں، تے انشاءاللہ تعالیٰ جناب، اساݙے سارے جنوبی پنجاب دے سارے لوگ دعا کرو کہ اساں اپݨی مشن اچ کامیاب تھیووں اور اساں ہک شیلٹر ہوم بݨاوݨ اچ اساݙی جیڑھی کوشش ہے، او مکمل تھیوے۔ اور اوندی خاطر اساں سفر، میں تے خصوصی سفر ہی آسے کر تے آئی ہاں۔ ہک ٻالیں کوں ملݨ دا بہانہ ہی اور ہک میرا اے مقصد ہے۔ اور انشاءاللہ اللہ میکوں ایندے اچ کامیاب واپس لٹیسی ہک بھرپور طریقے نال۔ جیویں باجی ہک فرشتہ بݨ کے ساݙے نال بھائی جان رحیم بھائی جنہاں نے فوراً زمین بے حساب ݙے ݙتی اور اتھاں، جی ہاں، اور غریب اتھاں ماشاءاللہ فیض یاب تھیندے پئن، غریب لوگ اتھاں دوائیاں کھاندے پئن، دوائی گھندے پئن، اور انشاءاللہ تعالیٰ اللہ نے چاہا تے اے شیلٹر ہوم بھی ضرور بݨسی۔ اور اساݙا اے نیک کم ہے اور نیک کم دے تساں سب دی ساتھ دی ضرورت ہے۔ ان باکس تے رابطہ کریسو جناب، اور اساݙے نال رہسو، اور انشاءاللہ زندگی بخیر تے ولا تھیسی ڳالھ تہاݙے نال۔ اساں ہی وقت واک کر کے فارغ تھئے ٻیٹھوں۔ ہݨ اساں اتھوں واپس ویسوں۔ صاف ستھرے سڑکاں، صاف ستھرا روڈ، صاف ستھرا ماحول۔ سڑک دے کنارے تساں ٻہو، کوئی اتھاں ہوا کینی، کوئی گندگی کینی، دھوڑ کینی، مٹی کینی، اوندے بعد دھواں کینی۔ گاݙیاں ݙیکھو کیویں ہن، لیکن کوئی دھواں کینی، کوئی شے کینی۔ اے ݙیکھو، اے ݙیکھو چلدے پن، روڈ کیویں صاف ستھرے ہن، ٹھڈی ٹھڈی ہوا ہے ماشاءاللہ، کول ویدر ہے، اور الحمدللہ۔ اے ݙیکھ گھنو، گرینری ݙیکھو چارے پاسے۔ اے سارے گرمیاں ایویں رہسی موسم، اس جنوری، دسمبر جنوری اچ ول اتھاں برفاں ہوسن، ول کشا کینا ہوسی۔ چلو، چلو جی، اجازت ݙیوو، دعاواں یاد رکھیسو۔ فی امان اللہ، اللہ حافظ، پاکستان زندہ باد۔